السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے، مست، راضی؟ اڄ 18 جولائی 2021 ہے۔ ایں ویڈیو تے گزشتہ 24 گھنٹے دیاں سعودی عرب دیاں کجھ خبراں تہاݙے نال شیئر کرینا واں۔ سعودی عرب دے مختلف شہریں توں عازمین حج دے پہلے قافلے مکہ مکرمہ استقبالیہ مرکز پہلے پڄے ون، پچھے حرم شریف ونڄ تے انہیں طواف کیتا ہے۔ جدہ کولوں عازمین دے قافلے اڄ آݙت آلے ݙیہاڑے پڄسن مکے پاک، جیرھے آ تے اڄ طواف شروع کر ݙیسن تے طواف دا اے سلسلہ 8 ذوالحجہ کوں رات 9 وڄے تک راہسی۔ 48,000 حجاج کرام کوں مسجد حرام دے کولوں جمع کریسن، جیرھے طواف مکمل کر تے حرم شریف کولوں نکل ویسن تے بسیں دے ذریعے جمرات پل تک ویسن۔ ایں موقع تے 200 بسیں دے ذریعے ہک وقت اچ 2000 عازمین حج کوں ہر 3 گھنٹے دے وقفے دے بعد جمرات پل تک پچیسن تے اتھوں ولا منیٰ دے خیمیں دے وچ انہیں کوں الگ الگ پچیسن۔ ٻی خبر، کرونا کولوں بچاوݨ کیتے بنگلہ دیش کوں سعودی عرب طبی امداد ݙتی اے۔ بنگلہ دیش اچ موجود سعودی سفیر عیسیٰ بن یوسف شاہ سلیمان امدادی مرکز دی طرفوں بھیڄی ہوئی طبی اشیاء بنگلہ دیشی حکومت دے حوالے کیتی اے۔ ایں طبی سامان دے وچ 23 وینٹیلیٹرز تے 1200 طبی دستانے دیاں کرتوناں ہن۔ ایں سامان دی قیمت 1 ملین ڈالر ہے۔ ٻی خبر عمرے دے حوالے نال ہے۔ اتوار 25 جولائی کولوں یومیہ 20,000 عمرہ اجازت نامے جاری تھیسن۔ سعودی نائب وزیر حج و عمرہ ڈاکٹر عبدالفتاح مشاط ݙسائے، 15 ذوالحجہ اتوار 25 جولائی کولوں عمرہ کھل ویسی۔ ابتدائی طور تے یومیہ دی بنیاد تے 20,000 عمرہ زائرین کوں اجازت نامے جاری کریسوں۔ انٹرنیشنل عمرے دے حوالے نال ݙسیسی، کرونا صورتحال تے مسلسل اساں نظر رکھی پئے ہیں، جیکوں سامݨے رکھیندے ہوئے حکمت عملی تیار کریسوں۔ اے العربیہ ٹی وی دے ہک پروگرام اچ ݙسیسی۔ ٻی خبر حفر الباطن کولوں ہے۔ حفر الباطن اچ اجتماعی جھڳڑے وچ شریک چھی سعودی شہری تے ہک غیر ملکی کوں پولیس پکڑیے۔ انہیں دی جھڳڑے دی ویڈیو سوشل میڈیا تے وائرل تھی ڳئی، جیندی بنیاد تے پولیس کارروائی کیتی ہے۔ ایں ویڈیو اچ نظر آوݨ آلے 27 بندیاں کوں پکڑیے نے، جیندے وچ چھی سعودی شہری ہن تے ہک پناہ گزین قبیلے کولوں تعلق رکھݨ آلا غیر ملکی ہے۔ ایں لڑائی دے وچ ہک بندہ گاݙی تے ٻہہ تے مخالف پارٹی کوں گاݙی دے تلے ݙیوݨ دی کوشش ہی کریندا رہ ڳئے۔ تفتیش مکمل تھیوݨ دے بعد گرفتار شدگان کوں پبلک پراسیکیوشن دے حوالے کر ݙیسوں۔ اے حفر الباطن پولیس دے ترجمان ݙسائے۔ ٻی خبر محکمہ موسمیات دے حوالے نال ہے۔ محکمہ موسمیات ݙسائے، ایں ہفتے بارش متوقع وے تے سعودی شہری تے مقیم غیر ملکی احتیاط کرن۔ آݙت کولوں گھن تے جمعرات تک بارش دا امکان ہے۔ جیزان، عسیر تے نجران ریجن اچ بارش دے دوران تیز ہوا چلسی تے نشیبی علاقیں دے وچ برساتی پاݨی تے سیلابی کیفیاتی پیدا تھی ویسی۔ روڈیں تے سفر کرݨ آلے خصوصی طور تے احتیاطی تدبیر اختیار کرن۔ ریاض کولوں ہفتے آلے ݙیہاڑے نے شروع تھیوݨ آلی بارش دا سلسلہ مشرقی ریجنیں تک پہنچ ویسی۔ انہیں نے علاوہ مکہ مکرمہ تے الباحہ ریجنیں دے بعض علاقے تے مشاعرہ مقدس تے درمیانی درجے دی بارش دی توقع ہے۔ اے سعودی محکمہ موسمیات ݙسائے۔ ٻی خبر کرونا دی رپورٹ دے حوالے نال ہے۔ کل 17 جولائی کوں سعودی عرب اچ 1098 کیس نویں ریکارڈ تھئن۔ 1207 بندے ایں بیماری کولوں ٹھیک تھئن۔ 24 گھنٹے دے دوران 15 بندے اللہ کوں پیارے تھئن۔ کل سب کولوں زیادہ کیس ریاض اچ تھئن، 258، مکہ مکرمہ اچ 211، الشرقیہ اچ 128، عسیر اچ 124، جیزان اچ 82، القصیم اچ 77، الباحہ اچ 50، مدینہ منورہ اچ 43، حائل اچ 40، نجران اچ 39، تبوک اچ 23، حدود شمالیہ اچ 15، الجوف اچ 8۔ ایں ٹائم جیڑھے ایکٹیویٹ کیس ہن، انہیں دی تعداد 10,905 ہے، جیندے وچ 1386 بندے دی حالت خراب ہے۔ اے کرونا دی کل 17 جولائی دی رپورٹ ہے سعودی عرب دی۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن۔ اے ویڈیو پسند آوے تاں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔